السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم لا فيديو ديالنا ان شاء الله غنبداو لو دوزيام شابيتر في لا بروميير يونيتي ديالنا في الاس في تي اللي هو رول دو موسكل ستريي دون لا ترانسفورماسيون دو لينيرجي. اجي نشوفوا شنو المعنى ديال هذا العنوان. يلا نبداو. Alors, rôle du muscle strié dans la transformation de l'énergie, nous faisons العنوان ديالنا باش نعرفوا راسنا شنو غنشوفوا في هذا الشابيتر. في le premier chapitre شنو شفنا بان les cellules ديالنا elles produisent de l'énergie à partir de deux phénomènes اللي هما la respiration cellulaire et la fermentation. دابا ها هي elle a produit l'énergie. ها هي وجدت هذوك les molécules d'ATP. شنو غادي دير بهم؟ دونك لي سيلول عندهم بزاف ما يدار بلا تي بي. حنا غادي نشوفوا دابا ندرسوا لو موسكل اشنو غادي يدير بهاد لا تي بي. كنسميوه ان موسكل ستريي. علاش سميناه ستريي زعما فيه خطوط غادي نكتشفوها ان شاء الله من بعد. Alors le cours ديالنا قال لك la transformation de l'énergie. Le muscle strié va transformer l'énergie. Ça veut dire quoi? Ça veut dire que le muscle tout simplement, وملي كنقول لك le muscle il est composé de cellules musculaires. قلتها وكنقولها ونعاودها بان حنا كاملين nous sommes composés de plusieurs cellules. La peau ديالي فيها les cellules, les cheveux ديالي ce sont des cellules. كلنا حنايا عباره على خلايا des cellules. Alors le muscle, qu'est-ce qu'il va prendre? Il va prendre l'énergie chimique, il y a l'ATP. Elle est chimique parce qu'elle est composée de composants chimiques, adénosine, phosphate, donc chimique. Donc il va prendre l'ATP qu'on va nommer une énergie chimique et غياخدها وغيستعملها باش يدير شنو؟ باش يدير des contractions تقلصات. C'est-à-dire il va la transformer en énergie mécanique. mécanique يعني فيها حركة. هذا هو المعنى ديال la transformation de l'énergie. Le muscle va transformer l'énergie chimique qui est l'ATP en énergie mécanique qui est contraction musculaire. يلا نبداو نشوفوا كيفاش لو مسكل غيدير هاد لا ترانسفورماسيون. دابا شنو غادي نشوفوا باش ندرس لا كونتراكسيون مسكولار؟ اجي نشوفوا دابور كومون سو في لا كونتراكسيون مسكولار وكيفاش نقدر نسجلها، وإلا سجلتها نقدر ندير ليتود ديالي عليها. c'est-à-dire باختصار ما نشرحش لك الاكسبيريونس كامله راه تكونوا شفتوها في لو كور ديالكم. انا نعطيك شنو اللي غادي تحتاج. الوغ كناخذوا اون غرونوي كنخرجوا منها واحد لو موسكل غاستروكنيميا هو اللي كيكون هنايا. الوغ ما علينا كنخرجوا ان موسكل. ها هو لو موسكل ديالي اللي هو هذا. لو موسكل فيه دي طوندون اوتار. انا لو طوندون ديالي كنربطو بواحد الخيط بان ستيلي جايه من ستيلو يعني il va enregistrer quelque chose. وهادشي كامل كنربطو بان سيلاندر واحد الاسطوانه. هاد الاسطوانه لاصقه فيها ورقه بيضاء وهاد الاسطوانه غتبقى كدور تو دوسمون. وعلاش غدور؟ باش بدا تسجل لينا او ميم طون شنو كيطرا. انا لو موسكل ديالي جو في ليكسيتي، غندير له اون اكسيتاسيون يعني تهييج. وبيان سور كنقول لك تهييج بحالاش؟ بحال قرصت مثلا يدي، لا قرصتي غادي نجرها معناتها لو موسكل il va se contracter. دونك انا جو في ستيمولي، غادي نهيج لو موسكل pour qu'il se contracte. دونك كندير هنايا اون ستيمولاسيون le muscle il va se contracter. ودابا تبعوا معايا quand le muscle va se contracter غيدير هاد العمليه هادي غيتقلص. من غيتقلص شنو غيوقع لهاد لو ستيلي؟ تبع مع يدي il va monter. دونك لو ستيلي في الاول فاش كانت الاسطوانه كدور بشي شويه كان كيسجل لنا غير خط. من درت انا ليكسيتاسيون le muscle il s'est contracté, c'est-à-dire le stylet غيطلع الفوق. Mais le muscle ما غيبقاش contracté. من غندير له une stimulation il va se contracter et se relâcher par la suite. Alors qu'est-ce qu'il va faire? Il va se contracter ومن بعد il va se relâcher يعني le muscle غيرجع للحاله الاصليه ديالو ولا فلاش ديالنا اولا لو ستيلو ديالنا غادي يرجع لبلاصتو. دونك j'aurai une diminution comme ceci وغادي يتسجل لينا عاوتاني واحد الخط اخر كنسميو هاد لونجسترمون هاد لو ميوغرام. اي انجسترمون ديال لي كونتراكسيون مسكولار كنسميوهم ميوغرام. مي هذا كنعطيه واحد الاسم خاص كنسميو هذا اون سكوس مسكولار. و لا سكوس مسكولار ديالنا كنقسموها ل 3 زيتاب. شنو هما لي 3 زيتاب؟
نعطيك واحد الرسم هنايا en même temps le stylet كيكون كيسجل لينا la contraction musculaire اللي سميناها la secousse musculaire كيكون عندي un autre stylet هنا اللي كيسجل لينا الوقيته اللي درنا فيها l'excitation c'est-à-dire كندير l'excitation فواحد الوقيته une fois je fais l'excitation كيتسجل لينا واحد الشريطه صغيره الوغ شنو كنلاحظوا باللي الوقيته اللي درنا فيها l'excitation ما كانش عندي ديك الساعه لا كونتراكسيون مسكولار بقات لي واحد البوطون صغيور اللي كيكون 0.01 سكوند ولا 0.02 سكوند سا ديبون دي زيكزارسيس كيبقى واحد شويه وعاد باش كتكون عندي لا كونتراكسيون مسكولار فكنسمي غندير ا بي كنسمي هاد ليطاب اللي من بعد ما درت ليكسيتاسيون حتى الوقيته اللي يلاه بانت فيها لا كونتراكسيون كنسميوها temps de latence فترة الكمون يعني كانت العضلة باقا ناعسة بين قوسين ما كانت دايره لا كونتراكسيون لا والو من بعد هاد لا بيريود هادي اولا هاد لا بارتي هادي اللي غنسميها انا بي سي شنو وقع لي هنا لا فلاش طلعت علاش طلعت باسكو لو موسكل il s'est contracté فغنسميها phase de contraction وهاد لا بارتي هادي شنو وقع لا فلاش هبطات علاش باسكو لو موسكل il s'est relâché فغنسمي هاد لا بارتي سي دي مثلا غنسميها phase de relâchement فكنقول بلي لا contraction musculaire est composée de 3 phases temps de latence phase de contraction et à la fin phase de relâchement غادي تقدروا تلقاو في quelques exercices باللي كيعطيوكم لي سيكوس مسكولير على هاد الشكل هذا بحال الشكل ديال الخط كوم سي جوست ان تري علاش لا سيكوس مسكولير كتقدر تاخذ هاد الشكل هنايا فهمناها لان الاسطوانه ديالنا لو سيلندر ديالنا il est en train de tourner donc quand il tourne ou la flèche ou le stylet est en train d'enregistrer donc تتسجل لنا واحد الارتفاع و السيلندر كيدور دونك غتسجل لنا عاوتاني واحد الانخفاض كيعطيني هاد الشكل هذا اللي سميناه سيكوس مسكولير هاد الشكل هذا امتى كنحصل عليه الا كان عندي لو سيلندر واقف ما كنحركوش سيتادير انا نجيب لكم ورقه ونفسرها لكم الوغ ملي كيكون لو سيلندر كيدور لو ستيلي خدام تيسجل عادي عندي كونتراكسيون كطلع لو سيلندر راه كيدور عندي ريلاشمون لو ستيلي تيهبط دونك فاش كنحل الورقه ديالي كيبان ليا هاد لو ديسان هذا اللي كنسميو سكوس مسكولير دابا الا خليت لو سيلندر واقف ما كيدورش فغتكون لو ستيلي كيبقى واقف في بلاصتو غندير ليكسيتاسيون دو لو موسكل فا سو كونتراكتي لو ستيلي غيطلع لو سيلندر ما كيدورش le muscle il va se relâcher le stylet غادي يهبط ساليت ليكسبيريونس كنحل كتبان ليا مسجله غير شريطه ديك الشريطه فيها فاش طلع وفاش هبط في نفس البلاصه هذه حتى هي كنسميها اون سكوس مسكولير دونك حصلت على عطاوني ان اكزرسيس فيه بحال هكا شريطات بحال هكا كنقول بلي هنا لو سيلندر il n'était pas en train de tourner هنا الا حصلت على الشكل c'est-à-dire le cylindre durant l'expérience était en train de tourner tout simplement. Bien, d'abord غنشوفوا il a le muscle داتلو deux excitations. Tout simplement, تخيل معايا الا داتلو deux excitations. Excitation الاولى va se contracter et se relâcher. L'excitation الثانيه il va se contracter, se relâcher. Donc انايا في le cylindre ديالي شنو غيتسجل ليا j'aurai deux secousses musculaires tout simplement. Mais هنا ça dépend de la deuxième excitation امتى درتها غيكون عندي واحد الاشكال مختلفين. تبع معايا. فإلا كانت مثلا درت la première excitation ها هو le muscle il s'est contracté puis il s'est relâché وخليته حتى il s'est relâché على خاطره وارتاح وسالا عاد درت la deuxième excitation غتكون عاوتاني عندي une contraction un relâchement donc je vais obtenir deux secousses musculaires كنسمي هادشي اللي حصلت عليه deux secousses musculaires isolées اولا indépendantes مستقلين اولا معزولتين et identiques تيكونوا قد في الشكل وفي الطول وفي كلشي عادي. Alors quand est-ce que j'obtiens une secousse, deux secousses musculaires identiques et indépendantes lorsque la deuxième excitation ou la seconde excitation se fait après la phase de relâchement de la première excitation. C'est l'isma l'étape l'oula. L'étape الثانية شنو كيوقع كندير la première excitation كيتخلص لنا le muscle contraction relâchement هو باقي il est en train de se relâcher مازال ما سالاش j'effectue la deuxième excitation شنو غادي يوقع غيعاود يتكونتراكتا غيطلع لنا شي شويه وعاد عاوتاني il va se relâcher donc qu'est-ce que je remarque que j'ai deux secousses musculaires mais elles sont liées entre elles فهنايا
Les deux secousses, elles sont deux secousses musculaires, mais fusionnées partiellement. Une fusion partielle de deux secousses musculaires. Donc, quand est-ce que j'obtiens deux secousses musculaires qui sont fusionnées partiellement? Lorsque la seconde excitation se fait durant la phase de relâchement de la première réponse musculaire. آخر مرحلة اللي غادي نشوفو maintenant هي من كندير la première excitation عادي ها هو le muscle il s'est contracté وهو باقي contracté مازال ما دخلش كاع في la phase de relâchement. Il est en train de se contracter, j'effectue la deuxième excitation. Qu'est-ce qu'il va faire? غيزيد يتقلص كتر, il va se contracter plus et après il va se relâcher. Donc كيبان لي بحال عندي une seule secousse musculaire alors que normalement là راه عندي جوج ولكن التحموا مع بعضياتهم وعطاو واحد secousse musculaire اللي عندها une amplitude. هاد الوسع بالعربيه كنقولوا ليه الوسع مي en français كنسميوه amplitude. الوسع ديالها ولا l'amplitude ديالها كيكون plus grand que la première fois. فكنحصلوا على في الحقيقه راه deux secousses musculaires mais qui se sont fusionnées totalement. Donc تنسمي هاد الشكل هذا fusion totale de deux secousses musculaires. Et quand est-ce qu'on obtient le schéma هذا? Quand on effectue la seconde excitation durant ou pendant la phase de contraction de la première réponse musculaire. Alors, je fais le cas quand on a excité le muscle deux excitations identiques, يعني identiques عندهم نفس الانتنسيتي la même intensité نفس الشدة. D'abord نشوفوا آخر حالة عندنا إلا خدينا un muscle mais on l'a excité plusieurs fois, plusieurs stimulations اللي حتى هما identiques يعني عندهم نفس الانتنسيتي. Alors انت خصك تحفظ غير جوج ديال السميات. شنو هما؟ خديت لو muscle ديالي درت la première excitation, il s'est contracté. Et Allah, il a commencé à se relâcher, j'ai effectué la deuxième excitation. Il va se contracter. Et Allah, il va commencer à se relâcher, j'effectue une autre excitation. Il va se contracter. Et ainsi de suite. Une fois qu'on a les excitations, donc il va se relâcher complètement. Alors j'obtiens le schéma, et qui fait des ondulations. Le schéma tétanos imparfait. Ça veut dire quoi tétanos imparfait? C'est la fusion incomplète, la fusion partielle, juste il y a de plusieurs secousses musculaires. Ou à la tétanos imparfait lorsque j'effectue la seconde excitation pendant la phase de relâchement de la première ou là de la réponse musculaire précédente. كنسمي tétanos imparfait. الحالة الأخيرة هي ملي كندير l'excitation ديال المسكل il se contracte mais هو باقي contracté كنبقى نهيجو مازال كنبقى ندير له لي ستيمولاسيون دونك il va rester contracté يعني غيبقى لنا هنايا لو ستي شرحت لكم قبيله لو ستيلي تيطلع من كتبقى الكونتراكسيون وكنبقى انا كنهيجو هو باقي كونتراكتي دونك لو ستيلي غيبقى طالع الفوق غتبقى عندنا لا كونتراكسيون فلو ستيلي غيبقى لنا الفوق انا كندير لي ستيمولاسيون هنا à chaque fois يعني plusieurs stimulations في la phase de contraction فغادي يبقى لنا لو ستيلي الفوق يعني لو مسكل il va rester contracté une fois غادي نحبس لي ستيمولاسيون التهيجات il va se relâcher. Donc هنايا في الحقيقه عندي plusieurs stimulations c'est-à-dire عندي plusieurs secousses musculaires mais puisque درت les excitations التاليين les secondes excitations كنديرهم pendant la phase de contraction كيبقى لو ستيلي طالع الفوق فكيولي عندي واحد الالتحام تام كيولي عندي واحد لا فيوزيون توتال ديال لي سوكوس مسكولير وهذيك لا فيوزيون توتال ديال لا سوكوس مسكولير كتعطيني هذا الشكل هذا اللي غادي نسميه tétanos parfait. Tout simplement, tétanos parfait, quand est-ce que je l'obtiens? Quand j'effectue la seconde excitation pendant la phase de contraction de la réponse musculaire précédente. Tout simplement.